ريڊنگ ٽيڪسٽ يعني ڪي مضمون پڙهڻ. 1.2 ريڊنگ 1.2 پڙهڻ. I will help you مان تنهنجي مدد ڪندس. Memna was a soft white little lamb Memna هڪ نرم اڇو ننڍو گهيٽو هو. One day he she wanted to drink some water هڪ ڏينهن هن ڪجهه پاڻي پيئڻ چاهيو سو تنهنڪري she went to the nearby pond هوء وئي ويجهو ئي تلاء ڏي. Suddenly Jabir the big bad wolf came along اچانڪ جابر وڏو خراب بگهڙ ويجهو آيو. جابر، هاڻي جابر چئي ٿو، what are you doing Memna? Memna تون ڇا ڪري رهي آهين؟ ميمنا جواب ڏيس ٿي، I am very thirsty, مان تمام اڃاري آهيان. I am drinking water, مان پاڻي پي رهي آهيان. جابر، هاڻي جابر چئي ٿو، this is my pond and my water, هي منهنجو تلاء ۽ منهنجو پاڻي آهي. You are drinking my water, تون منهنجو پاڻي پي رهي آهين. Memna, no, it is everybody's pond and everybody's water, نه، اهو هر ڪنهن جو تلاء ۽ هر ڪنهن جو پاڻي آهي. جابر چيس ٿو، no, no, it's all mine, نه، نه، اهو سڄو منهنجو آهي. I will punish you, مان توکي ڇا ڪندس، سزا ڏيندس، for drinking from my pond, معنيٰ پيئڻ لاء منهنجي تلاء مان. مان چئي ٿو منهنجي تلاء مان پيئڻ جي لاء توکي مان ڇا ڏيندس، سزا ڏيندس. I will come back to eat you in the evening, مان واپس ايندس توکي کائڻ جي لاء شام جو. Poor Memna felt very sad and frightened, غريب ميمنا تمام ڏک ۽ خوف محسوس ڪيو. She was sitting on the doorstep of his house and crying softly, هوء هن جي گهر جي چاڙهي تي ويهي رهي هئي ۽ نرمي سان رڙيون ڪري رهي هئي. The fluffy black cat Meno passed by, پشم جهڙي ڪاري ٻلي جنهن جو نالو هو مينو پاسڊ باء ڀرسان گذري. Meno, why are you crying Memna? هاڻي مينو چئي ٿي ميمنا کي، ميمنا تون ڇو رڙيون ڪري رهي آهين؟ ميمنا جواب ڏئيس ٿي، the big bad wolf is angry with me, وڏو خراب بگهڙ مون سان ڪاوڙيو آهي. He is coming to eat me in the evening, هي مون کي شام جو کائڻ اچي رهيو آهي. مينو، هاڻي مينو چئيس ٿي، don't worry I will help you, ڪو فڪر نه ڪر مان تنهنجي مدد ڪندس. Meno went inside and sat comfortably on the chair, Meno اندر وئي ۽ سڪون سان ڪرسيء تي ويٺي. ميمنا ڪيپٽ آن ڪرائنگ، ميمنا اڃا رڙيون ڪرڻ جاري رکيون. The fat brown dog Moti passed by, ٿلهو بادامي رنگ جهڙو ڪتو جنهن جو نالو هو موتي ڀرسان گذريو. موتي، هاڻي موتي چئيس ٿو، why are you crying Memna? Memna تون ڇو رڙيون ڪري رهي آهين؟ Memna, the big bad wolf is angry with me, خراب وڏو خراب بگهڙ مون سان ڪاوڙيو آهي. He will come to eat me in the evening, هي شام جو مون کي کائڻ اچي ايندو. موتي، don't be upset, پريشان نه ٿي، I will help you, مان تنهنجي مدد ڪندس. He went inside, هي اندر ويو، and quietly, ۽ خاموشي سان، hid behind a chair, لڪيو ڪرسيء جي پٺيان. ميمنا was still crying, Memna اڃا تائين رڙيون ڪري رهي هئي. Qamate the big red horse passed by, Qamate نالو هو گهوڙي جو، وڏو ڳاڙهو گهوڙو ڀرسان گذريو. ڪيوميٽ، هاڻي ڪيوميٽ چئيس ٿو، why are you crying Memna? Memna تون ڇو رڙيون ڪري رهي آهين؟ ميمنا چئيس ٿي، the big bad wolf is coming to eat me in the evening, وڏو خراب بگهڙ. مون کي شام جو کائڻ اچي رهيو آهي. ڪيومي چيس ٿو، don't ڪرائي، رڙيون نه ڪر، I will help you, مان تنهنجي مدد ڪندس. He went and calmly stood near the pond. هي ويو ۽ خاموشيء سان تلاء ڀرسان بيٺو. In the evening, شام جو، the wolf came to Memona's house. بگهڙ ميمنا جي گهر آيو. جابر، نالو جابر هو. ها ها ها، where are you Memna? Memna تون ڪٿي آهين؟ I have come to eat you. مان توکي کائڻ آيو آهيان. Jabir went past the chair. Jabir ڪرسيء جي ڀرسان ويو. And Menu scratched his face badly. مينو هن جي منهن کي بيدرديء سان رانڀوٽو هنيو. He ran to the door. هي ڀڳو ڪاڏي؟ دروازي ڏانهن. And Moti bit him. ۽ موتي هن کي چڪ هنيو. Sharply on the ear. تيزيء سان ڪن تي. He quickly ran. هي جلدي تڪڙ ۾ ڀڳو. Outside. ٻاهر. But Qimat gave him a great big kick. پر ڪيوميٽ هن کي هڪ وڏي لت هنئي. And the wolf fell into the pond. ۽ بگهڙ تلاء ۾ ڪري پيو. And drowned. ۽ ٻڏي ويو. ميمنا came out smilingly. ميمنا ٻاهر آئي مسڪرائيندي. Behind the bushes. جهڳٽن جي پٺيان. ميمنا، thank you, مھرباني، مينو، موتي اينڊ ڪيوميٽ. مينو، موتي ۽ ڪيوميٽ توهان سڀني جون مھربانيون. Thank you all very much. توهان سڀني جي تمام گهڻي مھرباني. مينو. مينو چيس ٿي، مائي پليزر، اها ته منھنجي خوشي جي ڳالهه آهي. موتي. موتي چيس ٿو، يو آر welcome. جڏهن به توکي ضرورت پئي ته تون اچجان، مان تنھنجي مدد ڪندس. ڪيوميٽ، that's all right. ٺيڪ آهي، ڪو مسئلو ناهي، ڪا ڳالهه ناهي. سو تنهنڪري Memna, Menu, Moti and Qimat all lived happily. تنهنڪري ميمنا، مينو، موتي ۽ ڪيوميٽ سڀئي خوشيء سان رهندا هئا. ايور آفٽر، جڏهن ڪڏهن به، اينڊ ڊرينڪ، ۽ پيئندا هئا، فرام the pond, پاڻيء مان، وين ايور the ور ٿرسٽي، جڏهن به اهي اڃارا هوندا هئا.